ਤੇਰੀ ਨਮਾਜ਼ ਤੇ ਨਿਆਜ਼ ਨਾ ਸਿੱਖਿਆ ਤੇਰੀਆਂ ਕਿਸ ਕੰਮ ਪੜੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜੀ ਨਮਾਜ਼ ਤੇ ਨਿਆਜ਼ ਨਾ ਸਿੱਖਿਆ ਤੇਰੀਆਂ ਕਿਸ ਕੰਮ ਪੜੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਨਾ ਕਰ ਡਿੱਠਾ ਨਾ ਘਰ ਵਾਲਾ ਡਿੱਠਾ ਤੇਰੀਆਂ ਕਿਸ ਕੰਮ ਦਿੱਤੀਆਂ ਨਿਆਜ਼ਾਂ عمل نہ کیتا تیریاں کس کم کیتیاں وعداں بلے شاہ پتا تد لگ سی جدو چڑی پھسی حق وعداں اوتھے عملاں تے ہونے نے نہ بیڑے Yeah.
ملاتے ہونے دے نہ پیڑے کسے نے تیری بات پوچھنی
سودي كرناي بن مهنت بوجه پرناي سادانو چور بڑاوے تو تنا اللہ کو دو ڈردائے پر اوتھے عملہ تے ہونے It's in it.